السلام علیکم، مرکا کیا حال ہے؟ ٹھیک ہو، خیریت ہے، خوش ہو، فٹ ہو؟ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو، خیر عافیت دے نال ہوسو۔ گدا علیزہ دیاں ویڈیو میں اپلوڈ کریندا رہ ویندا ہاں نا، ٹھیک ہے؟ تو ہݨ مکمل حقیقت ݙسینا تے مکمل کہانی ݙسینا۔ تے میں تقریباً 8، 10 ویڈیو اپلوڈ کیتے ہن، لیکن اوندے متعلق جوں ہی اپڈیٹ ملدی ہے ساکوں، جیڑھی صورت حال ہوندی ہے، میں تہاݙے نال ضرور شیئر کریندا ہامی، ݙسیندا ہامی۔ بقایا ساکوں اوندے نال کوئی ݙیوݨا لاہݨا یا گھنݨا کائنی، نہ اوندے نال ساݙی کوئی ذاتیات ہے۔ ہاں، ساݙا ہک رشتہ ہے اوندے نال، کیونکہ او وی یوٹیوبر ہے، اساں وی یوٹیوبر ہیں، او وی ٹک ٹاکر ہے، اساں وی ٹک ٹاکر ہیسے۔ تے ایں قسم دی ساݙی اوندے نال ہمدردی ہوندی ہے، لیکن ہر فیلڈ والا، ہر بندہ، ہر بندے کوں اپݨی فیلڈ والا پیارا لڳدے۔ میں پنج چھی ویڈیو سٹن، پنج چھی ویڈیو دے بعد میں رات کنے ویڈیو اوندے متعلق سٹݨ چھوڑ ݙتن۔ لیکن تساں ݙسیسو کہ کیا صورت حال چلدی پئی ہے، کیا صورت حال چلدی پئی ہے اور کیا بݨی اوندا، جیڑھا علیزہ آکھیا بھئی اوں بندے دا میں لوکیشن we ݙیندی پیاں تے اوندیاں تصویراں وی ݙیندی پیاں، اوندا نمبر we ݙیندی پیاں تے اوندی مکمل ڈیٹیل we ݙیندی پیاں۔ کیا اوں بندے کوں منظر عام دے اتے او گھن آئی ہے یا لکائی پئی ہے؟ ٹھیک ہے نا؟ تے ایندے بارے تساں ݙسیسو۔ میں وی ولا یوٹیوب دے اتے ویڈیو سٹݨ چھوڑ ݙتن۔ تے ہک بندے کمنٹ کیتے، یار توں علیزہ دے بارے ویڈیو نہ بݨایا کر، چھوڑ ݙے۔ یار ٹھیک ہے، میں نہ بݨیساں، چھوڑ ݙیساں، لیکن ڳالھ اے وی اساں اے چیز ݙسیندے ہیں کہ جیڑھی چیز معلومات چلدی پئی ہے۔ ہݨ تہاݙے سامݨے کافی لوگ پوسٹاں کیتی پئن، ویڈیو اپلوڈ کیتی پئن، بھئی علیزہ دا صرف صرف ویڈیو لیک کرݨ دا چکر ہے کہ مزید او وائرل تھیوݨ چاہندی۔ او تاں وائرل ہئی، لیکن ہݨ مزید وائرل تھی چکی ہے۔ تساں ݙیکھسو کہ پہلے ویلے یوٹیوبر لوگ ڄاݨدے ہن اوکوں بھئی کوئی علیزہ ہے، لیکن ہݨ تاں ہر بندے کوں پتہ لڳ ڳئے، عام کنے عام بندہ جو آ ٻچے کوں پتہ لڳ ڳئے۔ پورے پاکستان دے وچ، غیر ملک دے وچ علیزہ علیزہ لڳی پئی ہے، تاں مزید وائرل تھی چکی ہے، ٹھیک ہے نا؟ تے بقایا تساں کمنٹ کریسو، بقایا میں، تساں ݙساؤ، کہیں دے اتے تنقید، کہیں کوں گلہ، کہیں کوں شکوہ، کہیں کوں ڳالھ، کہیں کوں مندا میں اڄ تک کائنی کڈھیا، ٹھیک ہے نا؟ میں سدھی سادی ویڈیو بݨینداں اور تساں دوستیں تک پہنچینداں۔ بقایا تساں دوستیں دیاں محبتاں تھی ڳیاں، کمنٹ لازمی کریسو تے ملدے سے اڳلی ویڈیو دے وچ۔ شکریہ۔